مڑاداریں چاروکاں، علی جمعہ زامرانی پر مہریں دروت و درہبات پہ شما سر باتاں۔ اے باگیں پنسنی ءِ، اے پنسنی ءِ زر ءِ کنکیں کنارہ ایں کہ ما اتکگیں ادا سیل ءَ، من واجہ افضل سید۔ او۔ کوہ نام چی ایں؟ اے زرین ایں۔ او۔ آ جدی ایں پدا۔ آ جدی ایں۔ او۔ شمئے سالانہ۔ او۔ زرین بہشتاں۔ او۔ مکہ و سرا۔ بلے، بلے۔ عرفات و مدینہ۔ جی، جی، جی۔ او۔ اے ہستیں گلیں پنسنی ءِ تیاب دپ ءَ۔ او ادا اے کائکاں ماہیگ گرنت، پدا کایاں آ مزنیں لانچاں۔ او اے مزنیں لانچ کجا رواں؟ اودا رواں دکا بنت۔ اودا رواں ہورا۔ آ، اودا ہورا رواں دکا باں۔ آ چکر ءَ ما شپ کجا شتیں اودا، آ کجا ہورا؟ واجہ مولانا ہدایت الرحمن جیٹی ءَ چہ۔ بلے، بلے۔ اے وشیں جاگہے پنسنی ءِ، اے شمارا ندارگ پیش داشت۔ وشدل بات ئے، سیل کنے گوں گوما۔ بلے مئے واجہ مولانا ہدایت الرحمن کہ مرچی و باندا اسمبلی ءِ باسک ایں، آ بری کہ ما اتکگ اتیں جیٹی ءَ، واجہ ءِ یک مراگشے ہست ءَ، آئی ءَ مزنیں وعدے کتگ ءَ پنسنی ءِ عوام ءِ گون ءَ۔ و مرچی ما اتکگیں، آ واجہ انوں سالے پورا بوتگ، و ما چاریں باریں کجام دیمروی آئی ءَ ہما وعدہ ئے کتگ گوں پنسنی ءِ عوام ءَ، گوں مردم ءُ مہلوکاں چیزے سرجم بوتگ یا نہ بوتگ، بلے ما ادا ہچ گندگ ءَ نہ آں۔ ادا کچرا اے وڑا اے تیاب دپیں بزاں ہچی یک دیمروی نہ بوتگ ادا پنسنی توکا کہ مردم وتی چماں گرم بکن۔ ہما بزگی و ہما لنگڑی، اے وعدہ گواتا برتاں۔ منا گوہارزتکے ہستیں، من گوشاں تو چیے بئے، مزن بئے، چیے بئے؟ گوشی من وزیرے باں۔ من گوشاں وزیرے بئے چے کنئے؟ گوشی من دروگ بنداں۔ نوں شما سرپد بہ بے۔ اے واجہ ہرچ وہدے کتہ، بلے ما گوشتہ واجہ مولانا ہدایت الرحمن ہرچ وہدے کاں پنسنی ءِ مردماں، الما سرجمش کاں، پورش کاں۔ بلے اگاں منی ویڈیو واجہ دیما کپت، واجہ چہ دزبندی ایں کہ پنسنی ءِ عوام ءَ بے حال مکن۔ سلامت بات ئے، وشدل بات ئے، علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت پہ شما سر باتاں۔